واجہاں، نوں پدا یک دگہ بہرے اچ گل سسا ءِ کتاب، عابد آسکانی کتاب، گلگدارے گوں اصغر درآمدی ہست ات۔ گڑا اشیں دیما یک دگہ بہرے وانیں انشاءاللہ۔ واجہ گشوک من آں، بلے من آں، واجہ عابد آسکانی ایں۔ واجہ عابد آسکانی گشان کنت کہ اے تاکبند ءِ یک بندیک ءِ سر گار ات۔ اے تاکبند ءِ بندیک ءِ سر گار ات۔ ما اینچکا نشت نہ کت۔ پمیشکا ما جزم کت کہ بے ڈیکوریشن ءَ تاکبند ءَ کشیں۔ اے پیما ما وتی اے کار بنگیج کت۔ پہ اے مراگش ءِ دیم ءَ برگ ءَ ما گوں بلوچی ءِ نامداریں ندکاراں و لچکاراں دپ کپتیں۔ دگہ نیمگے پہ کاگد ءُ کراچک ءَ وتی اے واہگ ءَ درانگاز کت۔ بلوچی ءِ استاد ہدامرزی سید ہاشمی ءِ اے وہداں کراچی ات۔ اے واجہ سید ہاشمی اے وہداں کراچی ات۔ دچار کپتیں، آئی ءَ مارا ہمینچک دلبڈی دات کہ وت کوٹی ءِ 53 ءَ آتک ءُ گوں ما دست کمک بوت۔ بلے شومیں ملکمیت ءَ مارا ہمینچک ہم موہ نہ دات کہ مئے کار سرجم بہ بیت۔ ما اے رند ءَ شہ سسائیں سید ءَ مارا یلہ دات۔ خدا جاہی تئی جنت بکنت۔ و 100 درصد سید ہاشمی ءِ جاہ تئی جنت انت۔ سید ءِ بیرانی ءِ وہد ءَ مئے اے تاکبند ءِ کارانی سے یک، یعنی یک سیومی پش کپتگ ات۔ بازیں لچہ ءُ نبشتانکے ما جم کتگ ات۔ ندکش ءِ کارگس ءَ نشتگ ات، وتی کار ءَ گلائش ات۔ مرچی گوں باندات ات کہ مئے اے تاکبند شنگ بہ بیت۔ بلے ساہگر ءَ موہ نہ دات، ملکموت ءَ موہ نہ دات۔ 10 مارچ 1978 ءَ بلوچی ادب ءِ باسک ءَ لیاری لیبر ءِ ویلفیئر سینٹر ءَ سید ءِ پرس ءَ داشت۔ سید ءِ پرس ءَ داشت کہ آئی ءِ تہا سندھ، پنجاب، بلوچستان، ہندی نامداریں ندکار ءُ لچکاراں بہر زرت کہ پہ بلوچی زبان ءِ عارفیں مونس سید ہاشمی ءِ ادبی جہد ءُ ہزمت اش ساڑت انت۔ واجہ بشیر احمد، واجہ امان اللہ گچکی، واجہ احمد ظہیر، واجہ جی آر ملا، واجہ محمد بیگ بیگل، واجہ ضیاء الدین ایڈوکیٹ، واجہ میر احمد بہانی، واجہ نادر شاہ عادل، واجہ کامل القادری، واجہ کامل القادری ءَ دگہ بازیں زانتکارے ءَ آئی ءِ باروا وتی نیکیں واہگ اش درشان کت انت۔ ءُ درشان کت انت ءُ گوں وتی بے مٹیں گوشتانکاں دیوان اش زرینت۔ اے دیوان ءَ سے کردار ات، ہم منینگ بوت کہ یکے ایش کہ پہ حکومت ءَ دزبندی کنگ بوت کہ آ ہمینچک مالی کمک بکنت کہ ہدامرزی سید ءِ پژمندوئیں سیاہگ ءَ چاپ و شنگ کنگ بہ بیت۔ دومی کردار ات پیش کنگ بیت کہ حکومت آئی ءِ چورویں چکانی چارگ ءَ بکنت، چورویں چکانی چارگ ءَ بکنت۔ انچوش کہ آ ملک ءِ دربلوچیں ایدگہ ندکار و لچکارانی چکانی چارگ ءَ کنگ ءَ انت۔ سیمی قرارداد ایش ات کہ یک ہنچیں کمیٹی ءِ رد و بند دیگ بہ بیت کہ آ ہدامرزی ظہور شاہ ءِ پشکپتگیں وانگیانی چاپ و شنگ کنگ ءَ گمزیری کنت۔ سرجمیں دیوان ءَ ایشی ءِ سرا تپاک کت کہ واجہ احمد زہیر ءِ سروکی ءَ یک کمیٹی جوڑ کنگ بہ بیت کہ جار پرینگ بوت، بلے من پہ بژن گوشاں چہ اے سئیں قرارداداں یکے ہم کامیاب نہ بوت۔ درآمد چہ بندر ءَ یک نادراہیں مردے ات۔ درآمد، اصغر درآمد چہ بندر ءَ یک نادراہیں مردمے ات۔ شومیں ہون ءِ کینسر ءِ نادراہی ءَ، شومیں ہون ءِ کینسر ءِ نادراہی ءَ کینسر ءِ ہون ءِ نادراہی آئی ءِ زند ءِ ہمراہ ات، آئی زند ءِ ہمراہ ات۔ برے ٹپی وش ات، برے وتی گژی کتگ ات، برے کہ چہ نادراہی ءَ گور جتگ ات۔ گڑا ادا ماہے ماہے تہت ءِ باہوٹ ات، ماہے ماہے اصغر درآمد ماہے باہوٹ ات۔ سید ءِ پرسی دیوان ءَ رند درآمد سک کپت۔ ڈاکٹراں شور دات کہ پہ آپ ءِ مٹینگ ءَ ترا کراچی یلہ دئیگی انت۔ پمیشکا آ بے توار ءَ وتی پتی بنجاہ ءَ پنجاپ ءَ شت۔ آئی ءَ وتی اے ساعت ءِ بارو ءَ ایوک ءَ من ءَ نہ بلکیں لوگ ءِ مردماں ابید کس سہیگ نہ بوت، کسی سہیگ نہ کت۔ چہ درآمد ءِ ساعت ءَ یک زنڈیں رد سرپدی یے پیداک بوت۔ چاریں نیمگاں ہال پرست کہ درآمد بیران بوتگ۔ گوں اے ہال ءَ آئی ءِ بازیں دوزواہ نگیگ ءُ پریشان بوتاں۔ من اے ہال ءِ الم کنگ ءَ مہاجر کیمپ ءَ شتاں۔ مہاجر کیمپ ءَ شتاں، پرچے کہ درآمد گوں وتی پیریں مات ءَ مہاجر کیمپ ءَ ات۔ بلے درآمد ءِ پنجاب ءَ روگ، درآمد ءِ پنجاب ءَ روگ ءَ رند آئی ءِ مات ءَ وتی ہنکین ءَ بدل کتگ ات۔ لوگ بند ات۔